صراحة شوف للامانة اخوي انس، يبالكم بس 50 سنة وتوصلون المغرب، ما باقي لكم شوي. يعني ما اعتقد ان المغرب جاسم صراحة يعني. استغفر. انا براويك شيء، لحظة لحظة، براويك شيء، لحظة لحظة، براويك شيء، لحظة، براويك عشان تتاكد ان المغرب، لحظة. لا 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 لا، لا. صوري العلم، انا خليني اشوف العلم، وين انا العلم؟ بصور صوري لك شيء العلم. بيزعجك اكثر، لحظة بصور لك شيء لا لا، بيزعجك. صوري العلم، صوري ايش العلم. رايك الحين؟ لا لا لا. هذا شو؟ هذا شو؟ مو بس علم، هاي خريطة كاملة. لا لا لا، مش علم هذا. هاي خريطة المغرب، ما تشوف هاي خريطة لا، المغرب. خريطة المغرب صراحة، هي خريطة المغرب. إيه، بس بدون خط يا انس. بدون خط. بدون خط، راح الخط. لا حول ولا قوة الا بالله، الله العظيم. اخواني مو مسوي متابعة لحسابي، يسوي له متابعة والله. لا انس تحفة. بصير اسوي وياك لفة يا انس في الليل، بصير اسوي وياك لفة بال شو اسمه. لا، لو زرت الجزائر او لا جاسم؟ زرت الجزائر، بس كنت انا اصير المناطق الصحراوية وايد، ما كنت انا كنت في منطقة حاسم السعود وايد لان كان حكم دوامي. لا لا. كنت حاسم. حاسم سعود مكان مناطق صناعية. زين ادري. مش يعني- مناطق البترول وهالاستخراج هالاشياء. آه صح، إيه، كافوا منك. ايه. يعني المنطقة الصحية كان موجودة وهران، تلمسان، قسنطينة. لا لا، وهران بجاية، انا أي رحت بجاية، رحت بجاية بعد. آه بجاية كمان مكان ما شاء الله. عندكم اماكن جميلة، بس البنية التحتية شوي، البنية التحتية يبغى يشتغلون عليها، لان الجزائر لو تشغل موضوع التاشيره امورها طيبة يعني. الحين نتمشى أهلا فيكم. عبدو. الحين اتمشى فيكم. مرحبا عبدو، تفضل. براويك العلم يا وين العلم المغرب؟ مصيبة ماشي علم المغرب، لو كنت في الجزائر كنت حصلت مليون علم مغربي. وين علم المغرب يا اخوان؟ في الجزائر وين تدور تلقى 70 80 علم، مش زين علم ترى واحد. الدول العربية بشكل عام موضوع الاعلام تحصل الاعلام في كل مكان، الدول الغربية والاوروبيه مو متفيقين لهالامور. الجزائر وين تدور تلقى 70 علم، 80، مش علم واحد فقط. لا وين ما راحوا يودون العلم، حتى في الحج والعمرة يودون العلم. شفت كيف؟ هنا ولا علم. احنا مرتاحين لانهم متاكدين ان بلادهم، فاهم؟ خلاص متاكدين انهم في المغرب. لا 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 لا، احنا حتى ما يكون الجزائري يخاف غش. يضيع، يخاف يضيع. لا مش يضيع، لا حتى ما يكون هناك غش يعني. ايه بتشوف شوف صار شو؟ هاي على فكرة ترى كهرباء الجزائر هاي، ها؟ انتم تمدوا لهم كهرباء الجزائر. الكهرباء، انتم تمدوا لهم أكيد. الكهرباء. إيه، هاي شوف أكيد. شوف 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 التبذير يا انس، شوف التبذير. لا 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 لا، راح يخلصوا فاتورة كثير غالية. عشان الكهرباء بلاش. شوف هالحين هاي ليش، هاي شو فايدتها الحين، ها هاي لا شو لا، فايدتها؟ مسجلة الفاتورة مسجلة. هاي شو فايدتها الحين؟ شوف يعني هاي شوف ما فائدهم اضاءه في كل مكان، هاي صدق تبذير يعني انا اشوفه. أنا خبرتك يعني، قلت لك أنا حتجيب الغرامة غالية يعني، تقريبا الخزينة ككل يعني. خلاص يعني. هذه الفايدة أهلا عبدو، وين راك؟ عبدو. عمل نفسك ميت عبدو. هذا نايم. الله المستعان. بس صدق يعني وايد وايد مخص، وايد يضيعون كهرباء. شوف. يلا، دور هاك، دور على الراجل اللي يمشي، دور. شو؟ وين امشي عنده، كلمة اذا كان هو مغربي او لا. روح روح روح، اجري اجري. منو هذا؟ ما عنده علم. ماشي علم. لا كله فقط قل له السلام عليكم. روح، ما يحمل روح، علم اجري، بابا، اجري. ما عنده علم. اجري. لازم. لا لا، مش معترف بالدولة. ماشي هني ترى الحين كيف نثبت لك ان المغرب مش معترف بالدولة. حتى الاسامي بالانجليزي. اسمع السيارات يا جدك. ارحب بجاسم. هلا ومرحبا، هلا شاير قافله، شو الاخبار؟ الحمد لله. حتى الاسم بالانجليزي. كمية الازبال في كاليفورنيا رهيبة يا حبيبي. والله تخيل مرة واحد قابلت واحد امريكي قال لي انتم في الدول العربية الاحياء النظيفة عندكم تسمونها كاليفورنيا. قال لي بالمصيبه ان كاليفورنيا عندنا مثل الزبالة في امريكا، بس احياء اللي اسمها كاليفورنيا عند العرب بتكون انظف من كاليفورنيا الحقيقية. الازبال. لا لا، ماشي نظافة والله، صدق نظافة ما شيء. النظافة يعني بشكل عام على عيون انس، النظافة في المغرب هذا الشيء صراحة كل مكان تحصل اماكن وانتم بكرامة وين انك فيك تعق زبالة، بس اخويا مصيبة وين ما العالم؟ حصلنا وين على العالم؟ المغرب. حتى اتاكد بان وين. الحين كيف ناكد له ان احنا في المغرب يا اخي؟ مصيبة، عيب يا اخي، من الصبح ما حصلنا علم مغربي من الصبح. عادة كل دقيقة ها BMC هذا، بس هذا بنك افريقي بعد، شو نسوي؟ ها ها، شوف شوف، هاي طنجة، ها حصلنا لك علامة، ها ها، شوف، ها وسط المدينة، ها شفت؟ لا. طنجة. لا، ما كانش منها يا جاسم. يلا تعال. لا، كاش منها. لا. انتم كلكم ما كاش منها. لا، ما كانش منها يا جاسم، اتق الله يا جاسم في نفسك يا جاسم. وين علم لا. المغرب؟ وين الحين موجود علم المغرب، حصلت لكم علم. اصبروا ويانا اخوان، وين اللي يشيرون؟ 800 ما حد شير، ما حد برطش، السالفة يعني مصيبة يا اخي. وين نجيب الا الحين العالم؟ علم، العلم والخط اللي في الخريطة، لازم نقسم لك الخريطة على نصفين. نقسم لك. على فكرة جاسم ضحكتيني، كنت سايق ودخلت التيك توك وشفت الاودي شركة 600 مليار الاودي. انا كل ما اقسم سيارة عندي نفس الاشكالية. هذاك اليوم كانت عندي مرسيدس، والمرسيدس شو مطلعه؟ مطلعه كل الدول العربية والعالمية بالعربي، ما عدا الجزائر مطلعتنها بالفرنسي او بالانجليزي. قرب قرب ذاك الشخص واحكي معاه، قول له السلام عليكم فقط. قرب ذاك لا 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 لا، احكي معاه عربي. قال قول له السلام قلت له السلام عليكم، قال لي شالوم. حتى نتاكد باللي المغرب. قال لي شالوم بابا. فين النات يا اخي؟ هذا انس من العالم الاخر ولا من اي هذا دولة؟ من العالم مالنا. فين النات؟ يلا روح جاسم، روح. ماشي بابا، استحي. جاسم، لا لا. لحظة، دور لحظة. دور هكا. لحظة، لا أنا لا لا، براويك. دور دور. انا براويك، وانا براويك، انا براويك سيارة الشرطة، لحظة. ما شاء الله. براويك سيارة أمريكا، الشرطة. ما شاء الله، والله العظيم سيارة. حسيتك في امريكا والله. صدق صدق، ترى الجو يبين كانك لا، قول له السلام عليكم عادي حتى نتاكد باللي هذه. قلت له السلام عليكم، قال لي شالوم. ما تعرف شالوم؟ ايه، شالوم. شوف شوف. عليكم. شوف شوف انس، انس، شوف شوف انس، شوف شوف هني. 911. انس، شوف شوف هني، الدرك الوطني يا جدك، الدرك الوطني. سيارة. سيارة. لقد شاف سيارة، هاي سيارة شرطة من المغرب هذا، الأمن الوطني. 911 هذه. الأمن الوطني هاي. قال سيارة، قلت له شوف، قال لي سيارة. السلام هي سيارة. عليكم. وعليكم السلام. السلام. قال سيارة والله. هذه خليك، هذه ماشي طار. الله العظيم انا براويك شيء، تفضل يا اختي. المهم انس، بعدك ما تاكلت؟ انت عندك مدام ناقصه. شو على فكرة المغرب عندهم 5G حاليا، ها. قال لك انت عند القوارب تلاقي العلم. بشير. لا لا، خلينا نقرا شو مكتوب في الزرقاء هذه. دور دور هيك. وين الزرقاء؟ الزرقاء. دور دور. لحظة بنشوف الزرقاء هاي وين؟ دور، أي زرقاء؟ دور. ليش ما خليتنا نقرا؟ ليش؟ لحظة، هاي بس هاي ممنوع انت تدخل هني انس. انس، انت ممنوع تدخل هني، شوف. لا لا. حاطين دور. لك علامة، انت اول واحد. شوف. شوف. نقرا. انت ممنوع تدخل هني. ايوه، خلي نقرا. ممنوع دخول الكلاب، ممنوع دخول معناته ما تدخل وياي. جميع انواع شو، خلينا نقرا اكبر اكل اجهات، ممنوع الصيد، ممنوع السياحة، ممنوع الدخول بملابس سباحة، مو سياحه، السباحة سباحه. ممنوع زيد دخول نقطة زياده، سباحه، نقص نقطه. Okay، ممنوع دخول الباعة المتجولين. Okay. والفرنسي يا جاسم باش يقرا مليح. يا انس، انا جيب لي الله، عندك مازال عندك في التليفون ديالك الويندوز ديال الصحابة. اخي انس هذا والله العظيم. والله ما فهمتك. انس تحفة يا اخي انس. انس، الحين براويك انا في الاعلام في روح روح روح، قول لهم السلام عليكم، قول لهم السلام عليكم حتى تتاكد من المغرب. دور هيك، دور هيك. شوف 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 شوف. شوف ليش؟ حتى مكان، حتى باركينات حق السياكل موجودة. شوف، شفت الناس وين واصلين؟ لا لا، قلت شوف شوف، لا. الله الله، شوف السفن، وين الاعلام؟ شو، خلينا نشوف الاعلام، حتى في السفن موجود اعلام. انس انس انس، الحرقة يا جدك. ما هيش المروك يكذب، لا ما يكذبش ويقصر، يضحك. واش كيحرقوا المغاربة المراركه شوف انس، العشبه لاسبانيا لاوروبا. هاي. ما شاء هذه اللي رمي التفاح. البلاستيك هذاك اللي كتبتي- ورمي الزجاج. هذاك اللي ورمي كتبتي سميتو، أو عاودها لخالتك، نقولها لك من live جاسر، بقى تابعنا بحال البق. استغفر الله العظيم. والله العظيم انت جاسر، والله العظيم يا جاسم اخويا نقول لك. الاخ اللي ياسر يلحقني من المتابعين، رحم الله والدينك، خلك من هناك، انا برجع لك. شوف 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 هني، والله صراحة كل شيء مرتب. ولا دليل ما انه فرقوهاش. هذه المغرب صراحة يعني. وين صدق انت تتكلم انا شو يعني طنجاوي. ولا دليل يثبت بان هذه المغرب صراحة. انا براويك الدليل انه يثبت المغرب انها نظيفة، هذا اكبر دليل. هاي طنجة بابا، طنجة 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 مارينا باي انترناشونال. طنجة مارينا. ايه، طنجة طنجة المغرب. شوف يا جاسم، ذاك العشب مصبوغ بلاستيك ولا حقيقي؟ بارك الله فيك يا جاسم خويا العزيز، العشب. لا لا، حقيقي، هذا حقيقي. كيما نقول احنا ال gazon ال gazon. حقيقي. أوه، أوه. حقيقي. حطها في حقيقي. الجول يا محرز. بس مسوين لها رش اوتوماتيكي، عندهم الرشاشات اوتوماتيكيه تشتغل عندهم مكان يفتحون فيها الشيء. في حريم جالسين هني عشان شي غطيت ال cam. وين علم المغرب؟ لحظة لحظة يا اخي شوف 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 شوف، هذا علم المغرب، ها شوفه. كفو. انس تشوف علم المغرب؟ ما مطورين، ما عاد يحطوا اعلام، صار العلم الكتروني. انس يا اخو ما عنده يا حتى. جاسم، كم يبغون لهم سنة حتى يلحقون قل لهم المغرب؟ السلام عليكم، شوف، قل لهم السلام يا عليكم. انس، انت تشوف علم المغرب؟ هذا شو؟ هذا شو حين؟ لا يكون حد هكر المكان. وهذا علم المغرب صراحة. نعم. رب العالمين، الله. هذا علم. خلاص صدق بشوف، ترى هم متطورين الحين، ما عندهم اعلام يسوونها مثل يعني بالحركات. شوف، انا براويك، شوف الحين، شوف، شفت الحين؟ موجود شاشات اكبر من هيك في الجزائر. رفرف. يا جاسم، وحدة عندك في التعاليق قالت لك هذه بالسكرة يا جاسم. بالسكره؟ هاي اسمه بالزعطه مو بالسكره. الله انس تحفة صراحة. اخوان الالف الموجودين، ليش ما تشيرون البث وتسوون متابعه؟ بشوف السيارات يا انس، شوف السيارات، شوف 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 السيارات يا انس، شوف. طبعا ما تعرف. لامبورجيني. ايوه. هذه لامبورجيني ان شاء سيارات. الله شوف، غادي ما تدخل بعرف، ما الجزائر. بعرف السيارات انا. السيارات اللي تشوفها هنا ما تشوفها في هذه ان الجزائر. شاء الله غادي تدخل الجزائر في 3520 ان شاء الله باذن الله. موجود افضل حتى من هيك في الجزائر. بابا بابا، الاودي والفولكس فاجن موقفين التوريد الجزائر، لا تقول لي. انا already حاولت ادخل وكيل لا لا، للجزائر. موجودين هلا. حاولت ادخل الوكيل للجزائر موضوع الفولكس فاجن، هاي قالوا ما يمشي. شو؟ نشتغل مع بعض. نشتغل مع بعض. نشتغل مع ليش ما بعض نشتغل؟ في نشتغل يا انس انس، هيا نشتغل نوصل العباد لاسبانيا. شوف البوطي بابا. لا لا، السيارات هي راح نفتح، يلا خط بيني وبينك السيارات، موافق؟ والله لا لا، انس جزائري. الناس اللي تقول انس مو قول. جزائري، لا، انس جزائري. قول جاسم. هلا حبيبي. نفتح خط سيارات بيني وبينك. لحظة نطلع نفتح، ليش ما نفتح؟ انا عندي الحد في الموضوع، الوكيل مالك فولكس فاجن عندي، بس الاودي والفولكس فاجن ماشي خط في خريطة المغرب، لازم نشوف شركة مسوي لنا الخط على الخريطة يعني. لا، عندك نحكي لك على الجزائر، هون في الجزائر. انزين، بس okay، بس انا الشركات اللي اعرفهم عندهم خط السلام عليكم، عندهم خط في الخريطة. عندهم خط، خريطة المغرب كاملة. انت يبالك خط، انسان عنده خريطة المغرب مقسومة. بسم الله. ما بعرف اذا كان خريطة. وين رايح؟ وين رايح؟ رايح وين فوق رحت؟ بابا. قلت انا براويك قلت مكان ثاني. السلالم لا. شوف بابا شوف. يا عيون بابا. يا عيون الماما. شفت الترتيبات يا انس؟ على تعرف كل هاي حال هاي الصحن الفضائي. جاسم ماذا بك ينقص الازبال شوية، لان الازبال في كل مكان يا جاسم. شوف والدبان. النظافة، والله ما تحصل شيء. شوف لا ما لا تحصل الازبال، لا الازبال في كل مكان. لا حتى لا يا اذا جاسم، لا. تتنقل في هاي موجودة. ها اذا تعبت. الأزبال. حلو. على فكرة ترى شوف موناكو يا جدك. ايوه جاسم. هلا. والله تشرفت بمعرفتك، يعني صراحة يعني انت نشكرك. انسان ما شاء الله. الله يسلمك اخوي انس. وعملت لك متابعة. يا مرحبا بك واحنا أنس. متابعه. هذا هرب الطاهر انس، هرب الطاهر، جاك تليفون من المراديه. لا لا، من وش نهرب غينحيو أنا؟ لك البطالة، منحة من وش البطالة. نهرب؟ من وش نهرب؟ ورينا بلادك انس شوية، نشوفوا بلادك ما شاء الله. انا قلت له راني في الدار. يا انس راقد يا اخي، خلي عليك ريال يا اخي. مسكين. الجو بارد، ما نقدرش نخرج برا. لا الامور طيبة اخوي انس، مرتاح. شوف، انا خاف تمرض يا اخوي انس. أخوي بس الصدق يعني موضوع ال 5G صراحة موضوع شيء حلو. 5G من المغرب اضافوا 5G. القافلة. نعم اخويا الحبيب، نعم. راك مع واحد شبعان والحمد لله، d'accord. اخويا شبعان، Je suis داركم غير انس je m'excuse، je suis d'accord avec toi. دورها فرنسي. يا je suis اي بالله casse pas la tête. دورها اسبانية. يا انس الحبيب روح روح ارقد، شكرا. شكرا. شبعان حمص وعدس وكران. لا خلي عليك انس انسان لا لا شبعان، انا اسمع، انا ما تخلعني لا المروك. شبعان زطله، شبعان زطله، شبعان زطله. حاشا بعيد الشر، انا خاطري الزطلة. اسمع، ما تخلعني لا المروك لا أنس، امريكا لا. انا بسالك سؤال الحين، القنوات الجزائرية شوفهم يوميا يقولون انهم تم حجز 40 طن من الزطله جاية من المغرب، بعدين الاربعاء الجاي تم حجز 30 طن زطله، بعدين المغرب. جاس. يعني اذا حسبناهم طلعت مليون طن، والمغرب روحه ما ينتج الا طن وشيء. سامحني، هذه الامور اللي انت ليش يعني دائما تركزوا الا في الامور السلبية؟ عطنا ايجابي. الامور الخط. الايجابية. هذا سؤال. السؤال الثاني، اما راح اجاوبك. هذه الامور اللي انت عم تحكي عنها، الزط، الامور هذه راهي امور موجودة في كل العالم، مش بس في الجزائر. زين بس الجزائر لا، مو بس، لا ما اقول لك شيء. موجود في امريكا. لا. العصابات. ما فهمتني، انت ما فهمتني. هي الجزائر تطلع في الاخبار انهم تم احباط محاولة إدخال 50 طن من المغرب للجزائر، يعني كان المغرب يحاول يغرق الأسواق الجزائرية، فيوم نحسب الكميات اللي حجزتها الجزائر تطلع أكثر من 50 طن أو 60 طن أو أكثر، فاهم؟ وفي الواقع المغرب ما ينتج حتى هالكمية يعني. انا والله انا ما اتبع هذه الاخبار وما عندي علم. أنس انا عندي 10 ما تحب الزطلة؟ ما تحب الزطلة؟ لا جاسم، لا، 50 لا علاقة 50 لا. طن من الحشيش راه تساوي ميزانية الجزائر اخويا. لا ما عليك، ما عليك، لا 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 يا اخي خلي عنك انس، الله يهديك يا شيخ، الله يهديك يا اخي، الله يهديك. الجزائر انس انسان محترم والله، والنعم. لا لا الله يهديك. والنعم فيه. اخوي انس شكرا اخوي، والنعم فيك وتشرفنا بمعرفتك. تحياتي لك. الله يسلمك. الله نلتقي في دولة ان شاء الله اخوي انس، وشكرا لاحترامك المتبادل وحياك الله. تحياتي لك جاسم. السلام عليكم، تصبح على خير. السلام عليكم. وعليكم السلام. هلا هلا شيخ قافله. خبرتي ما بقيتش موجود. انا يوم اشوف انسان محترم ترى اتم وياه محترم، هذا انس محترم فتميت وياه محترم. موجود زمان. راه كولايو راه كاين في المغرب، راه ممكن غيجي عندي لفرنسا ويجي معاه نشد اسبوع. وين بفرنسا؟ ندوركم شوية في فرنسا. هو راه في المغرب حاليا، ممكن غيجي الاسبوع القادم. لا فرنسا، انا دوم فرنسا اروح، انا كل ما اروح فرنسا ضرب الجزائري. المهم لو بغيتي تجي مرحبا فرنسا بك. يعجبني الجنوب الفرنسي. اوكي، الجنوب نمشيو الفرنسي للجنوب، جميل. مال الجنوب حنا. ان شاء الله. ان زين، على العموم اخوان، اخوي شايل القافله مشكور على يلا، المرور. تهلا فيك. يلا، مسوي تهلا متابعه فراسك. لحسابي، مسوي لك. يلا، نسلم عليك. شكرا الغالي.